أبكر شالا ماما خير يا خدم مكر بيني ماما خير زار جاري غري كارا دبيت يا تيا خير زار بس كلاس ها خير زار شي شدي دي تر ركوت يا بس ثاق جاس أجا آيا هم تنجو تتر دي ثم تنجو دعوت تي تمام تتر بلوا بيار بيار يو تكهري مي وال شابرو يا هوا هم يو شابرو شابرو كو ثاق أو ثاق كو جيجا ثاق جاس نوكر بعوق ثاق يا وي ثاق جاس شابرو ثاق جاس كي جاونا نكور بدهتو نادهتو ثا بتر تي باسو نكو مسلو كونه بايرو بابا اے شیدیا ہاں چاجو مست بھا مانو جو تتر جو ویڑو بیا مست بیا اچھا اون جو کو بیو پکھی پیو آیو یو تھو چمکو ابدے بولا ریا چاجو مست آیو یہ مسی مستا کارڑے مسی جو کارڑے جو اچھا اسا وار ونے تو غریباڑو تارو ہی بھلو تارو کھوں تے اسا گھمل کو نے تڈ ڈرجے ان کے باجے کھاں وا کڈھاندا کو نہ گھر پیو ہوندا کے تے کمرے میں پٹر اے سوکا بھلو لچن اے وے دیدی تے پے تر تے جو پچھلا اچھا غریبا بیڈر بیڈر آ وائرو ڈاڈو ٹھائے مستی چھا جو مانو جو مستا پادی اچھا باقی ایرانی بکڑا سا دیکھارے کوندا اچھا اساں گب دیدا کراں بس بھائی جا رہے اساں گب دیدا کراں نیتھا مارو ماڑو ویو سادڑو تے تو بولے سادڑو کنے نمبر ہی تترا نمبر ایک تے نمبر دے اپن کرے گے یا سادڑو تے تر دعا کر تو جی کا وائی سوائی تے جلو جادو کرا ہانے جلو دیکھار جادو کرارو اے پھم بہت حرام سترا نکریو بہت دارن ہٹھ متھے جو رنگ ڈاٹھو بھلو تا خسرا کھیل تیر گھمل پھرل نائن تھرا گٹین پھر گھمائیں ملا تو بھی گھمائیں بھی کہ اتا لے کیتا تو گرمی میں دھتتی گھمائیں دا ہڑی گرمی امی ہل پٹرا اسٹال دے تھو تجو कौन कदो यार तितरन में लगो बे कौन कदो वह में वाम को चमक केड़ो यो बेटर आयो सीधी पर सब मनु जची परवा ना इनके परवा ना है सीधी है ना है परवा सीधी ये पर पता